زاہد آسکانی ءِ رجینتگیں اے قصہ ءِ بابت ءَ گپ جنگ ءَ چہ پیش ما کمو آئی ءِ جند ءِ بابت ءَ ہم دو چار دانک گوشگ لوٹاں۔ شہید زاہد آسکانی یک انچیں کارستے ات کہ آئی ءَ نہ تہنا گوادر بلکیں سرجمیں مکران ءَ وانگ ءُ زانگ ءِ انچیں چراگ بالینتگ انت کہ ہمشانی روشنائی ءَ داں روچ مروچی مئے پدریچ علم ءُ زانگ ءِ نیمگ ءَ روان انت۔ قاسم اڑیا ما چاریں کہ وہدے سید ہاشمی کتابجاہ ءِ نیمگ ءَ چہ بلوچی وانینگ ءِ یک پروگرامے بندات کنگ بیت، واجہ صبا دشتیاری ءِ سروکی ءَ۔ تا اے حوالے ءَ ہم گوادر، تربت ءُ پنجگور ءِ بازیں اسکولاں بلوچی وانینگ ءِ بنگیج بیت۔ قاسم اڑیا گوادر ءَ اگاں ما بچاریں، تا ادا اولی اسکول BOSS بیت ءُ آ کارست کہ استیں شہید زاہد آسکانی بیت کہ باقاعدہ بلوچی وانینگ ءِ بنگیج وتی اسکول ءَ چہ کنت۔ ہمے بلوچی ءِ گوما آئی ءِ حب کہ استیں ما گندیں تا فرانز کافکا ءِ نامی ئیں قصہ میٹامورفوسس کہ نوکیں فکشن ءِ دنیا ءِ تہا یک انچیں قصہ یے کہ آئی ءَ سرجمیں دنیا ءِ درشانداب ءُ اسٹائل ءُ خیالاناں مٹ کنگ ءَ یک مزنیں کردے ثابت انت۔ چدو پیسر ما گندیں کہ قصہ سادہ بیانیہ ءِ دروشم ءَ سفر کنان بیتگ۔ وہدے کہ فرانز کافکا کئیت تہ آ قصہ ءِ درشانی دروشم ءَ را سپا مٹ کنت۔ یک انچیں درشانی دروشمے کہ لس بیانیہ ءَ چہ سپا جتا انت۔ بلوچی ءِ تہا چوناں رجانکاری ءِ سفر ءَ را و دیر انت کہ مئے گورا نوکیں لبزانک کہ بندات بیت، گڑا رجانکاری ءِ سفر ہم بنگیج بیت انت۔ بلے اے رجانکاری ما چاریں بندات ءَ گیشتر کہ استیں مئے گورا نظریاتی لیکہانی بنیاد ءَ رجینگ ءِ عمل دیما اتکگ۔ ءُ گیشتر ہما مردماناں رجانک کنگ بیتگ کہ آہانی فکر ءُ آہانی لیکہاں گوں ہمگرنچ یا نزدیک بیتگاں۔ ہما کہ شاہکاری پیس بیتگاں یا ہما کہ آہانی تہا کہ استیں علامتی، تجریدی رنگ ءُ دروشم بیتگ تہ آ نیمگا کم مردماں دلگوش داتگ۔ قاسم اڑیا ما گندیں کہ فرانز کافکا اولی برا کہ سرجمیں رنگے ءَ رجینگ ءِ آئی ءِ کہ کار انت، آ ہمش انت کہ زاہد آسکانی ءَ دیما آرتگ۔ اے سکیں یک، ما گوشت کنیں کہ یک انچیں قصہ یے کہ اے لس قصہ یے نہ انت۔ انچو کہ مئے گورا فکشن انت، آئی ءِ تہا قصہ، آئی ءِ پلاٹ، آئی ءِ قصہ، آئی ءِ کارست کہ استاں، آ لس دروشم ءَ کاہنت انت۔ بلے اے قصہ کافکا ءَ انچیں دروشمی ءَ، انچیں دابی ءَ کہ استیں نبشتہ کرتہ کہ اے چہ لس قصہ ہاں چٹا قصہ جتائیں قصہ یے۔ ایشی ءِ کارست کہ استیں، اگاں کسے ونت تہ زاناں کہ وہدے کہ کارست یک لس استیں کارستے بی، یک استیں جالیں طبقہ ءِ ڈلاگو کسے ءِ سیادی بیتیں۔ آ سہب ءَ پاد کئیت تہ آئی ءِ کالب بدل بیتہ، آئی ءِ دروشم بدل بیتہ، کایا کلپ کسے بیتگیں۔ ءُ اے کایا کلپ کسے یک بندرا کسے یک علامتی یک پیرائے کہ لس مردم کہ زندگی ءِ کسے جنجال ءُ جیڑہانی کہ دیمپان باں، تہ آہانی زند ءَ را ما ارزشت ءُ حیثیت کسے نیستیں۔ تہ کافکا ایشی ءَ را چٹا جتاہیں دروشمی ءَ کسے بیان کرتگ۔ نی ایشی ءِ گچین کنگ کسے اے رنگیں کسے مشکل۔